فرشتوں میرے جو سب فرشتہ کٹھا اے فرشتوں مجھے نبی سے مناظرہ کرو مجھے نبی سے حضرت آدم سے مناظرہ کرو فرشتن جو مجھا رب جی حکم تھے رب پاک فرمائے سب فرشتہ اچو سب فرشتہ اکٹھا تھیا وی رو سب فرشتہ بیٹھا دے آدم علیہ السلام تخت تے بیٹھو رب پاک فرمائے تے اے آدم انن کھا پوچھ جے کے بھی مجھی جنت میں شیوں ہن انن جا نالا پوچھے انن جو کم پوچھے اے فرشتو رب پاک تو فرمائے اے فرشتو ماں تے حضرت آدم علیہ السلام نے تما کو مشورہ متو تھے تما انکار کرے حضرت آدم علیہ السلام کے خلق جی کیڑی ضرورت ا ما اسا تو حمد و ثنا کیو تھا اسا تو عبادت کیو تھا حضرت آدم علیہ السلام کے پیدا کرن جی ضرورت کیڑی ا رب پاک فرمایا اچو ہنے دسو مجھے نبی جو شان چاہے مرتبہ چاہے سبحان اللہ اچو کہو سب بیٹھا اے آدم ہی مولا رب انہاں کو پوچھ حضرت آدم علیہ السلام فرشتوں کو نالا پوچھنا شروع کیا ہن جو نالو چاہے ہن جو کم چاہے سنا اسا کے نالو نتو اچے وری اشارو کہ ہن جو نالو چاہے کم چاہے سنا اسا کے نتو اچے انکار کرتا رہیا تا کہ مجھا کر دو رب دی دربار میں سے مجھا مالک تیرے نالو نتو تے کم دی کہی خبر سبحان اللہ رب پاک فرمایا ٹھیک ہے فرشتوں ہانے تو مجھے نبی حضرت آدم کو پوچھو جے کا شی وڑے وتا پوچھو سبحان اللہ فرشتن جنت دے شین جا نالا بھی پوچھدا ویا حضرت آدم علیہ السلام نالا بھی بدائی دو ویو تے کم بھی بدائی دو ویو اتے تئی جو مجا پیارا دوستو چینی دے پیالے تے حضرت آدم علیہ السلام نالو بدھایو وا تے اے چینی جو پیالو ا ہن تے پانی پیتو ویندو وا سبحان اللہ یہ پانی آ رہی ہے یہ ہررا جو زمین میں کہو ویندو ہے جو کم ہی وا تے زمین تے کہو ویندو وا تے پکھ پکھی ویندی ا جڑے مجا پیارا دوستو حضرت آدم علیہ السلام کے انہی دی خبر تے بی بی ہوا دی خبر کر افسوس ہے توجہ رہے حضرت آدم علیہ السلام رب پاک دے دربار میں اس کرپا دعا قبول کی مجھے رب مجھے لا ہے رب پاک فرمایا ہاں اے آدم حق مور دے مجھے رب حق مور جو حق مور میں تے نہ موٹ سونا نہ چاندی نہ پیسو نہ زمین چھا دیا رب پاک فرمایا اے آدم یہ تو وٹ کچھ نہ ہے تے مجھے آقا تے درود و سلام پڑھ ایو تجھ حق مور سبحان اللہ تکیلا سبحان اللہ سے یہی دل والی سبحان اللہ تو سبحان اللہ اے آدم مجھے محبوب تے درود و سلام پڑھ بڑے روایت وچ جندی مختلف روایت وچ جندی کہ میں 3 دفعہ تے میں 20 دفعہ پر حضرت آدم علیہ السلام پڑھے تو درود آ نا سبحان اللہ یہ نہ دل ٹھارے جو سبحان اللہ پنہاں جو تو کے چوے تے درود نہ پڑھ پر تو چو جا سی تے یار اسا جی مجبوری ہے تے اسا جی دادے اسا جی دادی سان کے حق مہر میں چھا دینو ہو درود و سلام سبحان اللہ چھا دینو چوندانے دا خاندانی بچو آ پیے جی پیروی تے آ بیڑالے جی پیروی تے ایا نہیں پون جو چھلے تو سمجھی ونجا سردار علی شاہ ود کے رتھو جو ائی پر جو پڑھے نا انہ کے بھی سمجھی ونجا تے بیڑالے جی پیروی تے آ سبحان اللہ مجھے آقا دے درود و سلام دل ٹھارے چو سبحان اللہ حضرت آدم علیہ السلام نے جو نور پاک رکھے ہوئے مجھے پیرا دے حضرت آدم علیہ السلام نے پٹھا فرشتہ درود و سلام پڑھن دے اللہ داتا وجن رب پاک جی دربار میں اللہ داتا علیہ السلام عرض کرے مجا رب ہی ہجوم چھا جو قطار کھٹے ہی کان تھی ہی آواز چھا جو رب پاک فرمایا تے اے مجا نبی آدم جے کو تجھی پشت میں مجھے محبوب جو نور نبیان جے سردار جو نور پاک رکھیو تم انہ جو دیدار کرتا ہے نے محبوب تے درود و سلام پڑھن دا مجا فرشتہ اللہ داتا وجن آدم علیہ السلام عرض کیو مجا رب تو جو محبوبا اسا نبیان جو سردارا مجا رب مجھے دعا قبول کرے نے جو نور مجھے پٹھیے میں نہ نے جو نور مجھے چہرے میں اچھی ونے رب پاک دعا قبول کئی جے جو رب پاک دعا قبول کئی ہانے مجا پیارا دوستو فرشتہ دے ون داتا ون داتا ون مجھے آقا جو دیدار کدا درود و سلام پڑھن داتا ون او نور پاک مجا پیارا دوستو شیش علیہ السلام جے چہرے میں چمکدے اما
سان اساں جي ڏاڏي سائين جي پتر ۾ جي جو آيو مونجا پيرا دوستو اڳو اما سان هوا جڏي بي ٻار جڻا ته جانا ٻار جڻا مونجا پيرا دوستو ٿي ۽ پٽ جڏي مونجا پيرا دوستو الله تبارڪ وتعالى جي محبوب مصطفيٰ جو روح رسي صلى الله عليه وسلم ۾ رکيو ويو الله تبارڪ وتعالى هن دنيا ۾ رسي صلى الله عليه وسلم کي اڪيلو پيدا فرمايو توجہ رهي جڏهن هو نور پاک شيس عليه السلام جي چهري ۾ چمڪندي اما سائن ڏاڏي سائن جي پتر مبارڪ ۾ حضرت شيس عليه السلام آيا ته هاڻي فرشتا اسان جي ڏاڏي سائن بيوي هوا جي سامهون بيٺا قطار لئي پئي هلندي ٿي وڃي هلندي ٿي وڃي حضرت آدم عليه السلام فرشتن کي ڏسندي ڏسندي رب پاک جي دربار ۾ اچي مونجا رب هي تنهنجا فرشتا منهنجو خيال نٿا ڪن مون اچڻ ئي ڪون ٿا ڏسڻ ئي ڪون ٿا ہے تو ہجوم بی بی ہوا دے دے ہو ہوا وٹ بیٹھو ا ہتا ہجوم ہلندو تو ونجے مودے دسن ہی کون دا رب پاک فرماتا اے موجا نبی آدم جڑے موجے محبوب مصطفی دے نور تجھے چہرے میں ہو فرشتہ تو وٹی دا ہو نور پاک بی بی ہوا دے پیٹ میں اچی ویو ا نہ تو دے دا نہ بی بی ہوا دے تا ون نہیں تے موجے محبوب دے نور دے دیدار کدا درود سلام پڑھدا تھا فرشتن درود و سلام پڑھو فرشتن گلایو درود و سلام پڑھو بلند آواز فرشتن درود و سلام وہ فرشتہ درود و سلام پڑھنا سنا پڑھو سبحان اللہ جی سبحان اللہ اما سان دادی ہوا بدر ماہ دنیا تے رشی صلی اللہ علیہ وسلم آیو پشت پر پشت پاک پٹھن ما پاک بدر مبارک ما سنے عبداللہ سائیں جی پیشانی میں مجھے محبوب مصطفیٰ جی بھول پاک چھکے سبحان اللہ مقتصر عرض کیا سنے عبداللہ سائیں فرمائے کہ سنکل لگا جی مطلب قدم رکھا تو وہ سر سر پہ تھے ہوئے سبحان اللہ پتھر سا موچی مجھے مبارک دے عبداللہ اللہ جی حبیب جو نور تجھے چہرے میں چمکی رہے ہو آپ مبارک ہو جائی ऐं मुंहिंजे आगा ते दुरूदो सलाम पढ़नि ऐं मुंहिंजा पहिरां त सुणो दिला साईं फरमाए वण अचे साम्हूं झुकी करे ज़मीन जे तरफ़ अची करे मूंखे मुबारक ॾे अब्दुल्ला मुबारक मुंहिंजे अलाह जे हबीब जो नूर पाक तुंहिंजे चहिरे में चिमकी रहियो आहे सुणो अब्दुल्ला साईं फरमाए त जानवर बि अचनि मूंखे मुबारक ॾिनी अब्दुल्ला ओ सुणो अब्दुल्ला मुबारक हुजे अलाह जो हबीब जे चहिरे में तुंहिंजे में नूर चिमकी रहियो आहे توجہ رہے او نور پاک اما آمنہ جی بدن میں آئے سبحان اللہ اما آمنہ سان فرمائی مکھے خبر کون ہی تو کریم مجھے بدن میں اچھی آئے مجھے پیٹ میں اچھی آئے بس صبح جو ٹائم آ گھر رکھا باہر قدم جو رکھو قریش خاندان جا جانور چرن پیا چرن چھڈے دینو ڈوڑ اوڑے پاتاں مجھے سامنے اچھی کرے مکھے چون لگا ما آمنا مبارک ہو جائی اللہ جو حبیب تجھے پیٹ میں اچھی ہوئے ہو سبحان اللہ اما آمنا نے کی پاجے گھر میں قریش خاندان دے جانور نے کی خبر دی اللہ جو حبیب جو کا پیٹ میں اچھی ہوئے ہو اما آمنا سان فرمایا جی مکھے خبر کان ہوئی قریش خاندان دے جانور نے مکھے دسے تو اللہ جو حبیب تجھے پیٹ میں اچھی ہوئے ہو سبحان اللہ اج تے ہلیا اگیا پتھر اچھی ہو پتھر ماں آواز اچھا لگو بی بی آمنہ مبارک ہو جائے اللہ جو حبیب تجھے پیٹ میں اچھی ہویا ماں آمنہ سان فرمائے تھی اگتے وجم اکڑو وڑو بٹھم زمین کے طرف چھکی کرے مکھے مبارک جنا لگو ماں آمنہ مبارک ہو جائے اللہ جو حبیب تجھے پیٹ میں اچھی ہویا ماں آمنہ سان فرمائے تھی مکہ پاک جو سن پتھر کاریو پتھریو جے پیر رکھے تو وٹھے ٹکے وجن چیرے وجن پیر کے پر کریم جڑے مجھے بدن میں آیا ہی جو قدم رکھا پے تو مومو وانگرن میں پتھر میں پیر مجھے لہی پیو آیا سبحان اللہ اما آمنہ سان فرمائے تھی ماں ونا پے تھکاوٹ محسوس کیم کو کھجی جو سکل تھڑ ڈٹھو انہیں کے ٹیک دینا ہی انا ٹیک جو دیا تو انہیں میں چرپور تھی دی ہوئی سرز تھی دو ہوئے انہیں میں گوشا نکردا آیا انہیں وہ کھارکو پچندی ہوئی ہو تاں تے پچی راس تھی تاں اساں تے زمین تے پچائے کٹے کرے پچائیں دا ہو پر اساں دی عرب دے علاقے میں مجا پیر دوستو عرب علاقے میں متھے پچندی ہن جڑے پچی راس تھیو دانا کریا ما اپنا سن فرما دی ما کھڑی کھادا سبحان اللہ سبحان اللہ توجہ رہے
جنے نا اما ام نا سر فرما دی جے کھو تے آیا بڑا بڑا پہلوان ڈورا چکی دا اج دل چاہو تا ہڈو پانی جو کا بدھندا ہو تا پانی پہاڑی علاقے جو کھو جو پانی ہیٹھ تھیندو آ تارے وانگر ٹمکندو آ ان کے دس جی اج دل میں تمنا تھی تے پانی کی دسا ہی جو دسا برابر تارے وانگر ٹمکی پیو انا مو جو دسا قدم پاک رکھن پانی جو جوش میں چڑھ پانی قدم